آزمانک لد چراگجاہ انت۔ آزمانکار میرین نزر۔ ہاک ءِ ڈرتگیں بانانی سرا چہ روچ پہ کلوکے گندگ بوت۔ بانانی پشت ءِ کروچیں مچ ءُ روچ ءِ چپ ءُ چاگرد ءِ جمبراں روچ ءِ دروشم مٹ کت۔ برے گوشئے گوات ءِ کشگ ءِ ہمراہی ءَ کروچ ءُ پیشاں روچ ءَ را رپت ءُ برے ہمے مچ ءِ کنٹگاں گوشئے روچ ءَ را کنٹگ جت ءُ نہ لوٹت کہ روچ در بئیت ءُ جمبراں ہم آزمان سرجمی ءَ مانپوشتگ ات۔ موسم شپاں وش ات۔ سارتیں گوات ءَ پہ دلجمی کشت ءُ روچاں تبد ءُ لیوار ءَ انچو سوتک کہ ہچ پیم سگگ نہ بوت۔ ساچانیں ماہ ءِ کوش لہم لہم ءَ کشگ ءَ ات۔ صباہ ءَ مہلہ دہکان ٹوہیں چرتی ءَ کپتگ ات۔ دیمی گوں روچ دراتک ءَ کتگ ات ءُ روچ مچ جمبر ءِ ندارگاں سیل کنگ ءَ ات ءُ لبجگ ءَ ات۔ آ بے ہوری ءِ دراہیں ساہتاں گیر آہان ات ءُ یکشل ءَ رپٹگ ءَ برجم کتگ ات۔ ڈکال انت۔ میتگ ءُ مچکدگ پرسیگ انت۔ ساہدار پہ پٹے آپ ءَ واہ ءُ زاراں انت۔ مچکدگ ءَ دہکانی نہ گواہیت۔ اف ہدا، وند ءَ پہ ما بزگ ہم نہ بیت۔ سلام علیکم دہکان۔ ماسٹر باران ءَ دہکان پیر محمد ءِ ہیالانی زرا دور کت ءُ آئی ءِ ہیال گوں وت کت۔ وعلیکم سلام ماسٹر۔ دہکان پیر محمد ءَ یکدم وتی چک پر ترینت ءُ ماسٹر وعلیک کت۔ ماسٹر بیا نند۔ ماسٹر ہیال ءَ بدار کہ تگرد مروچی سک چل انت، تئی پچ مگہ انت۔ دہکان، ما تئی اوبادگیں، ما تئی گورا رستگ ءُ مزن بوتگیں۔ منی گسا کجام کالین ءُ بوپ پچ انت کہ من تئی تگرد ءِ سر ءَ نندگ ءَ پد کنزاں کہ منی پچ گہ انت۔ ماسٹر تگرد ءِ سرا نشت۔ مہربانی کن کماش، سلامتی انت، تو مہربانی کن۔ دراہی ءُ ہیر انت۔ واجہ جوڑ ئے، شر جوڑ ئے، تئی زہگ جوڑ انت، شری ءَ جوڑ بیتگ ئے۔ شکر انت پاکیں پروردگار ءِ، ساہے روت ءُ کیت، دراہ وش ءُ جوڑ انت۔ شما جوڑ ءُ وش ئے، کماش جوڑ انت، الحمدللہ، کماش ہم وش انت۔ اللہ آئی وش ءُ وشحال بکنت۔ ماہو، او ماہو، پیالے چاہ ایر ریچ ءُ ماسٹر واستا بیار گوں۔ دہکان ءَ وتی لوگی ءَ را پہ ماسٹر ءَ چاہی آرگ ءِ گوشت۔ ماہو ءَ دہکان ءِ گوشگ ءِ پدا پیالے چاہ ماسٹر دیما ایر کت ءُ ماسٹر جوڑی ہم کت ءُ پدا وتی راہ ءَ گپت۔ دہکان، دوشی واب پہ من حرام بوتگ۔ منا واب ماں واب ءِ چکا بوتگ۔ اے واباں منا شپ ءِ نیم ءَ باز پدرد کت۔ من ہمیش انت کہ بانگواہ ءَ تئی گسا وتا رسینتگ ءُ تو مانا کن ءُ بدیئے۔ اشکنگا تو بازیں وابے مانا کتگ ءُ آ واب پدا ہم وڑ بوتگ انت، بزاں راستی ءَ پدر کتگ۔ او ماسٹر، نا ہچ نیاں کہ ما وتی زند گوں ہمے چیزاں سوتکگ ءُ پیر کتگ، بلے تئی چونیں واب انت کہ تئی واب اش حرام کتگ؟ دہکان پیر محمد ءَ پہ بچکندگ ماسٹر پسو دات ءُ لوٹت کہ آ وتی وابا بگوشیت۔ ماں واب ءَ عجب ہوشام ءُ ابیتکی ات۔ کوہ ءِ درچکان ءَ ہوشام ات۔ دراجیں لد ءَ زمین ءِ پاہار، بالی مرگانی پریات، شوانگ ءِ ابیتکی، مئے میتگ ءِ مردمانی ابیتکی ءُ بیوسی، ساہدارانی واہ ءُ زاراں منا عجب ترسے دل ءَ دات۔ دراہ گوشئے منی ورگ ءَ پاد اتکنت۔ گمان بوت من بیوس اتاں۔ ما دراہ بے وس ایں۔ دہکان ءِ دپ ءَ چہ اناگاہی در اتک۔ چاریں نیمگ ءَ ہاموشی ات۔ گوشئے زاناں لد ءِ پاہار ءُ مرگانی پریات، شوانگ ءُ مردمانی ابیتکی ءُ بیوسی ءِ ذمہ وار دہکان ءُ ماسٹر اتنت۔ دوئینانی چم تگرد ءَ سک اتنت ءُ گمان بوت دوئیں پگری ءَ کپتگ انت۔ ماسٹر چاہ ءَ چست کن کہ سارت بیت نوں۔ ماسٹر ءِ چاہ ءِ یک ءُ دو گلم گرگ ءَ پد چاہ سارت ات ءُ مکس کش ءُ گوراں لیبا اتنت۔ ماسٹر چٹ بے سما ات چہ وتی چاہ ءَ۔ بلے دہکان آئی ءَ کمے بچکندت ءُ پیالہ ءِ پشت کپتگیں چاہ دو گلمبا گوں ہلینت۔ دہکان ءَ چم چست کتنت ءُ آزمان ءِ دیم ءِ سیاہ ءُ بزیں جمبر چارت ءُ گوں بچکندگی ءَ وتی گپ پدا بنگیج کت۔ مئے بے وسی ءَ بوگے پر کتگ۔ نزاناں ما رب ءِ درا گنہگاریں یا مئے بہت ءُ قسمت ہمیش انت۔ ما ہدائے نعمتاں چہ زبہر بیتگیں۔ ہئو، 2 سال سرجم انت اے میتگ ءَ ہور ءَ نہ گورتگ۔ مروچی ئیں ڈول ءَ جمبراں ایوک ءَ آزمان مان پوشتگ ءُ ترمپے ہم زمین ءَ نہ کپتگ۔ 2 سال پیسر ہور ءَ گورت، بلے اے میتگ ءَ ہم نہ، ہما برز ءِ کوہانی سرا۔ اے دیار ءَ مرگاپ ہم نہ بوت۔ ایشی ءِ سوب اش ات کہ میاں شہداد ءِ گس ءُ باگ مزنیں شیپ ءِ لمبا اتنت ءُ آئی ءَ بیسہ نہ بوت کہ اگاں مزنیں ہورے بہ بیت ءُ بند بہ بارت، آئیگی میراث ءِ نیما آپ ملیت۔ پمیشکا میاں شہداد ءَ جمبران ءَ بست ءُ جمبر ترینتنت۔ ہما وہدا اے میتگ ءَ پٹے آپ نہ بوت، ہما برز ءِ کوہاں بوت ءُ آپ ءِ مزنیں باگ ءِ پشت ءِ کور دیم پہ کیچ کور ءَ شت۔ ماسٹر حیران گندگ ءَ پیداک ات۔ بلے دہکان، میاں شہداد و نوں اے دگنیا ءَ چہ شتگ، نوں پرچیا جمبر نہ گوارنت؟ پیسرا و میاہ ءَ بستگ انت، نوں چی بیتگ؟ ہما گپ انت، زاناں ما رب ءِ درا گناہگاریں؟ ماسٹر، وہدے من تئی عمر ءَ ترا چہ انگت کستر بوتگاں، منی سرجمیں روچ ملک ءَ گوستگ۔ گرماگی روچاں من گوں وتی کماش ءَ گوربام تاں بیگاہ ءَ مچ رپتگ، کاہ ءُ بوچی کتگ، روزرد ءَ گس ءَ واتر کتگ۔ ملک ءَ دہکانانی دیوان جاہ چارشمبے ءِ کاپر ءِ چیرا بوتگ، بلے نوں، نوں و منی جند ملک ءِ مچکدگ ءَ چارت کت نہ کنت۔ من اگاں رواں، منا سما بیت کہ دراہیں درچک منی ورگ ءَ پاد کاینت۔ نوں منی مال ءُ متاہ اے لوگ ءِ دپ ءِ کاپر ءِ چیر ءَ کپگ ءُ نارگ انت۔ راست انت تئی کماش۔ ماسٹر دہکان ءِ گپ پہمت۔ تئی واب بے ہوری ءُ بے آپی انت۔ شپانک ابید کنت کہ بے آپی ءَ کوہ ءِ درچک ءُ کوہانی سر ءِ سبزیں کاہ مرتگ انت، دلوت چی چرنت؟ پہ ما ءُ شما آپ بلاہیں آسراتی یے۔ آپ ءِ نہ بوگ ءَ ما پدرد بئیں۔ زمین ءَ کہ آپی بیت، زمین ءِ سربر ءِ کاہ ءُ مئے ڈیہہ ءُ دیار جلواہ کارنت، بلے آپ کہ نہ گواہیت، الم ءَ زمین پہار کشیت۔ تئی واب راست انت، اے واب مئے دیار ءِ بے ہوری ءُ بے آپی ءِ شوناں دنت۔ ماسٹر سک بے تاہیر ات۔ تو چہ دہکان ءِ پتر ءَ پاد اتک ءُ جنزگی بندات کت۔ ماسٹر تنیگا چہ دہکان ءِ گس ءَ اندیم نہ بوتگ ات کہ ترمپ زمین ءِ دلبند ءَ کپگ ءَ لگت انت ءُ میتگ ءِ چک ءُ چلانگانی جاک ءُ سلوات دہکان ءِ گوشاں کپت ءُ آئی ءَ زانت کہ اے شاتکامی ءِ جاک انت۔ دہکان انگت وتی پتر ءِ سرا نشتگ ات ءُ ترمپاں سیل کنگ ءَ ات کہ ترمپ زراب ءَ کپان بوت انت۔ ماسٹر اندیم بوت۔ دہکان ءَ وتی چم کاپر ءِ چیر ءَ شانک دات انت، داں آئی لوگی نیم چمی آئی ءَ چارگ ءُ بچکندگ ءَ ات۔ دہکان ہم بچکندگی جت ءُ کاپر ءِ نیمگ ءَ رہادگ بوت۔ آزمان ءِ دیم ءِ سیاہ ءُ بزیں جمبراں آزمان مان پوشتگ ات ءُ گوشئے براہداریں کاڑی ءَ گشان چمانی دیم ءَ کتگ ءُ ارس ریچگ ءَ ات۔ ماہو ءَ دیم گوں پیر محمد ءَ کت ءُ گوشت، پیر محمد، نوں لد چراگجاہ بیت، سیل ءُ سواد وش بیت۔ ہور ءُ ہار ءَ دراہینانی ابیتکی پروشت ءُ دہکانی دیار سیراپ کت ءُ گواران ءَ زرباری کوہاں اندیم بوت۔